السلام عليڪم محمد سڌي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ٻن طرحن جي دولت جهان ۾ آهي روڪڙ جي دولت علم جي دولت جهان ۾ آهي واهه ڪنهن خوب چيو آهي ٻن طرحن جي دولت جهان ۾ آهي روڪڙ جي دولت علم جي دولت جهان ۾ آهي. عبادت سمجهي ويچار ڪرڻ سان عبادت سمجهي ويچار ڪرڻ سان ٻارهين ٻارهين ٻاهر ماڻهن جي ڏيکاء واسطي ڄڻ جهان ۾ آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ٻن طرحن جي دولت جهان ۾ آهي، روڪڙ جي دولت، علم جي دولت جهان ۾ آهي. ٻن طرحن جي دولت ڏک ڏيندي آهي، جنهن وٽ نه آهي سو گڏ ڪرڻ لاء ڏک پٽيندو آهي. ٻن طرحن جي دولت ڏک ڏيندي آهي. جنهن وٽ نه هوندي آهي سو گڏ ڪرڻ لاء ڏک پٽيندو آهي. جنهن وٽ آهي سو سندس سانڍڻ سنڀالڻ ۾ ڏکيو آهي، سندس محبت ۾ ڦاٿل آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ٻن طرحن جي دولت جهان ۾ آهي، روڪڙ جي دولت، علم جي دولت جهان ۾ آهي. نفرت، محبت جنهن کي دلچسپي به چئجي، جنهن کي نفرت حقارت سان ڏسندا هوندا سو ته يقينن اڳلو به اسان سان نفرت ڪندو هوندو. نفرت محبت جنهن کي دلچسپي به چئجي، جنهن کي نفرت حقارت سان ڏسندا هونداسون ته يقينن اڳلو به اسان سان نفرت ڪندو هوندو. پر جي پنهنجي دل ۾ هر ڪنهن سان دلچسپي رکڻ ۽ مخلصانه محبت ڪرڻ جو مادو هوندو ته اسين عام مقبول هجون پوء ڪو به شڪ ڪونه آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ٻن طرحن جي دولت جهان ۾ آهي، روڪڙ جي دولت، علم جي دولت جهان ۾ آهي. ٻن طرحن جي دوا جهان ۾ آهي. اڻ هوند جي دوا آهي صبر. ٻن طرحن جي دوا جهان ۾ آهي. اڻ هوند جي دوا آهي صبر. شڪر هوند جي دوا آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ٻن طرحن جي دولت جهان ۾ آهي. روڪڙ جي دولت، علم جي دولت جهان ۾ آهي. مثبت سوچڻ جي طاقت جي ڪري انسان دنياوي شين تي قابض ۽ مثبت سوچڻ جي طاقت جي ڪري انسان دنياوي شين تي قابض ۽ الله وٽ اشرف المخلوقات آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ٻن طرحن جي دولت جهان ۾ آهي. روڪڙ جي دولت، علم جي دولت جهان ۾ آهي.